جيترا مضر قبيلي جا، جيترا ربيعه قبيلي ۾ انسان هن، ايترا ماڻهو منهنجي هڪڙي اويس قرني جي دعائن سان بخشجي ويندا. وري ڏي ته خبر يا اويس کي اهو درجو ڪيئن ڀلا مليو؟ اهو درجو جو هن هڪڙي جي دعا سان هيترا ماڻهو بخشجي ويندا، اهو درجو اويس قرني کي ڪيئن مليو؟ ابا، صحابي به نه هيو، حضور جي زيارت به ڪونه ڪئي هئي، دربار ۾ به ڪونه پهتو هيو. ها، اهو درجو ان کي مليو ڪيئن؟ راوي چيو، فضل الله يؤتيه من يشاء، اهو الله جو فضل آ جنهن کي رب عطا ڪري. راڻي وٽان رات نئون نياپو آيو، لڌي سون لطيف چئي ڏاتر وٽان ڏات، ڪو نه پڇي ٿو ذات، جيڪي آيا سي اگهي ويا. او منهنجا پرين پيارا، منهنجا دوستو، روايت ۾ ائين به اچي ٿو ته مديني واري سائين پنهنجو پاڪ پهرياڻ مبارڪ ڏنو. حضرت عمر ۽ حضرت علي کي پنهنجي پهرياڻ پاکر ڏنو ته هي کڻي وڃو منهنجي اويس کي ڏجو، منهنجو تحفو ڏجو ۽ منهنجي امت جي لاء اويس قرني کان دعا گهرائجو. ڪٿي شان عمر فاروق جو، ڪٿي شان منهنجي سهڻي حيدر ڪرار مولا علي جو. علي علي آ، اويس اويس آ. منهنجا دوستو، لک اويس قرني هجن، منهنجي سهڻي علي حيدر ڪرار جي گهوڙي مبارڪ جي قدمن مان جيڪا دز اٿندي آ، ان دز علي جي گهوڙي جي دز جي برابر به هي تابعي، هي اولياء امت جا نٿا بڻجي سگهن. اصحابي جو شان اعليٰ، بالا، اوچو آ. علي جو شان اعليٰ آهي، عمر جو شان اعليٰ آهي، پر رب جو رنگ نرالو آ، رب جو فضل نرالو آ. حبيبن جو حڪم ٿو ملي ته علي، هي منهنجو پهرياڻ کڻي وڃ، وڃي اويس قرني کي ڏي، چئيس ته منهنجي حق ۾، منهنجي امت جي حق ۾ دعا گهري. تون چئين ٿو ذات اعليٰ هجي، تون چوين ٿو ته هي شرط هجي، هي شرط هجي، پر هيڏي نهار جيڪو اٺن کي ٽارڻ وارو قرن وادي جي اندر جيڪو ٻڪرين رڍن کي چارڻ وارو اويس قرني آ، جنهن کي علائقي جا ماڻهو چريو سڏيندا آهن، ديوانو سڏيندا آهن، پر مٺو محمد ڪريم پنهنجو ڪرتو پاڪ ٿو موڪلي، سو به ٻن خليفن جي هٿارئون، حضرت عمر ۽ حضرت مولا علي جي هٿارئون موڪلي ٿو.